ڈیرہ مہمان نواز ہے، بڑے عزادار ہو تے بڑے قربانیاں ݙے کے حسین دا ذکر کریندے ہو۔ چاچا، میزبان چنڳا او ہوندا جیڑھا آئے مہمان دی خدمت کرے، خدمت نہ کر سڳے، مطمئن نہ ہووے تاں مہمان کوں تحفے نال ٹورے۔ او پڑھدے ہن، تبلیغ واسطے ڳئے یمن، خطہ غرناطہ، شاہ خضر، ان مسلمان کیتونے، تبلیغ کیتونے، تبلیغ کر کے ہٹݨ لڳے۔ علی دے شیعہ مہمان نواز ہوندے۔ اے شیوہ پیغمبری ہے تے شیوہ ائمہ۔ تہاکوں شیعہ حسینی جتھاں لبھسی مہمان نواز۔ بے شک، بے شک۔ عزادار بھی ہوسی، مہمان نواز۔ بے شک، بے شک۔ مہمان نواز ہو تاں اڄ اپݨے گھر اچ امام حسین دا دسترخوان وچھائی ٻیٹھے۔ او بڑے مہمان نواز لوگ ہن۔ جیلے مولا ٹرݨ لڳے تاں انہاں آکھیا، مولا، اساں تہاݙی شان مطابق تہاݙی خدمت نہیں کیتی۔ ہائے ہائے۔ اساں کوں تہاکوں تحفے۔ ہائے ہائے۔ تحفے بندے ہستی مطابق ݙیندن، تحفے دا خلوص ݙکھیندا ہے، اوندی قیمت نہیں ݙکھیندا۔ ہر غریب امیر اپݨی ہستی اوقات مطابق تحفہ چایا، امیر ہر دا دل رکھیا، تحفے قبول کیتے۔ وݙا بندہ جݙاں کہیں کوں تحفہ ݙیوے نا، پہلے اوندی او خوبی بیان کردا ہے، تعریف کردا ہے تے پھر ݙیندا ہے۔ اے بادشاہاں دے تحفے دیاں قیمتاں دا رولا نہیں پیا، اتنی قیمتی گھڑی آئی، اتنی قیمتی فلاں شے آئی۔ اے ہوندا ہے، بادشاہاں دی عادت ہوندی ہے، پہلے قیمت ݙسݨی، خوبی ݙسݨی تے پھر ݙیوݨی۔ رعیت تحفے ݙتے، مولا قبول کیتے۔ شاہ سچیندا رہیا، کوئی ایہو جیہا ݙیواں جیڑھا رعایا نال منفرد۔ ہائے ہائے اللہ۔ ڈیرے آلیا، تساں توجہ نال میری تمہید سݨ لئی نا، تاں جتھے شبیہ ݙیکھسیں تیݙی اکھ۔ ہائے ہائے، بے شک۔ ایں امیر دا ہتھ پکڑیا، وکھرا گھن ڳیا۔ آہدا، مولا، انہاں دا میں بادشاہ، ہائے۔ تہاݙا میں رعایا۔ بے شک۔ اساں ٻاہرویں دی رعیت، ساݙا امام پردیس۔ مولا، رعیت دے سامݨے میݙے ماݨ رکھائے۔ ہائے ہائے۔ تہاکوں ہک تحفہ ݙیوݨا چاہنا۔ ہائے۔ عرب دی مشہور نسل دی گھوڑی ہے، جیندا نام مجلہ۔ ہائے ہائے۔ میݙے بزرگاں دی ہائے ݙیکھو۔ اولاد آلے وساخ دا ہائے کریسو، مجلی دا ناں سݨ کے مولا رو۔ مجلی کیوں ݙینا؟ آہدے ایندی ہک صفت بھاندی ہے۔ اگر دوران جنگ سوار ایندے توں جھݨ پووے نا، ہائے۔ اونج قیمتی بڑی ہے، لیکن قیمت دی وجہ توں نہ ݙے رہیا۔ اے سوار نال وفا کریندی۔ ہائے ہائے۔ اگر زخمی جھݨ پووے، جیݙی فوج ہووے، جیݙا رش ہووے، کلھا نہیں چھوڑیندی۔ گودی لیندی ہے، پاسا لیندی، اوکوں زین اچ پا کے اوندی منزل۔ ہر بندے دی اکھ اچ نیر لڳے نے، معرفت دے آنسو ہن۔ ڳل میں واسطے ویلے دی کیتی ہے۔ اور اے رووݨ بڑا قیمتی ہے۔ مولا فرمایا، مجلی کتھے ہے؟ فرمایا، ٻاہر کڈھا۔ میں ݙیہدا ٹردی کیوں۔ ہائے ہائے۔ آہدے مولا، اصطبل اچ ٻاہر کڈھݨی ہووے تے ڈھیر سارے بندے لوڑ پوندے۔ قابو ورتی نہیں ݙیندی۔ ایݙی تک فرمیندن، میݙا ݙیکھ، میں علی ہاں۔ ہک سپاہی کوں آکھ جیڑھا ونڄ کے در کھولے۔ اتھے اولاد آلے نال میں مخاطب ہاں۔ جتھے سر والی اماں۔ ادھر او سپاہی در کھولیا، مولا آکھیا، ہکو ونڄے در لہاوے۔ میں امام ہاں جیویں تہاݙا، ایویں میں حیواناں دا ہی۔ بے شک، بے شک۔ در کھلیا، انج نکلی جیویں تیر نکلے، 17 قدم دوڑی، وقت دی حجت دی خوشبو۔ ترائے دفعہ اصطبل ݙو ݙٹھس، وت امیر دے قدمیں چا کے متھا رکھس۔ اکھاں ساوݨ دے بدل، ہک ہک اکھ نو نو نیر۔ تے کوئی گلہ ݙٹھس، امام کڑ تے پیار کر کے آہدن، کیݙا جھوٹ ٻولیں تیں، کیݙی طاقتور ہے، قابو نہیں ݙیندی۔ میں امام تیرے کول پچھدا ہاں، ایندا ٻچہ کتھے جیندا نام مرتضیٰ؟ بھلا، بھلا، ماں پیو دے نصیب ہو۔ آہدے میں ݙسیا نہیں، شاہی اصطبل عجیب پیدائش، ترائے ݙینہہ ماں دا دودھ پیتس، بیمار ہو ڳیا۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھا ہے، ہائے تائید ہوندی ہے، پڑھݨ والا آسانی نال گزر ویندے۔ مولا فرمائے، مرض؟ آہدے گرمی نال محبت۔ مولا آکھے، مرض؟ آہدے دھپ نال پیار۔ سارے ہائے کرو، غریب کوں ویݨ سݨاواں۔ مولا پچھے، مرض؟ آہدے دل آکھیس تاں داݨا کھاندا۔ اے جتنیاں ڳلاں سݨ کے تاں ہائے کیتی۔ مرتجز دا علی حال ہی پچھدا رہیا تے روندا ہی رہیا۔ قدماں تے جھڑ کے آہدے، امیر دیاں اکھیں چ آنسو ݙٹھم تیرا رووݨ۔ مولا تساں کجھ ڄاݨدے ہو، میں تاں ڄاݨدا ہی کجھ نہیں، لیکن پچھلے ݙینہاں مرتجز دا ہک واقعہ۔ اچھا، امیر کائنات رسول خدا کربلا نوں 50 سال دا فاصلہ۔ ڳل میں رسول خدا دے دور دی کھڑا کریندا۔ 11 ہجری رسول دا وصال ہے، 61 ہجری کربلا دا واقعہ ہے۔ 50 سال پہلے دی ڳل، ڳل وسدے ویلے دی۔ بھائی جان، اگر تیری توجہ تقسیم نہ تھئی ہووے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آہدے مولا تیری اکھیں چ آنسو ݙٹھے، ہک واقعہ یاد ہے۔ چن نہیں گزرا محرم دا۔ مولا فرمایا، ہاں، 7 محرم تک داݨے کھادس، پاݨی پیتا۔ 7 توں بعد تک داݨا کھادس، پاݨی پیتا۔ مولا خطہ چھوڑ ݙتا۔ صحرا اچ ٹر ڳیا، ٹٻے اچ ٹر ڳیا۔ 8، 9 محرم ٹٻے اچ ٹر ڳیا۔ گرمی ودھے تاں ریت تپ ویندی۔ 10ویں دے ݙینہہ دوپہراں تے آئے، میݙے دل اچ محبت پیدا تھئی ہے۔ میں دنیا دے کم چھوڑے، میں صحرا اچ ڳیا۔ مولا گرمی ودھی ہوئی ہے، ریت مثل انگاریاں دے۔ پہلے 17 قدم سڄے دوڑے، کھٻے دوڑے، ٹٻے تے آ کے گوݙی لائی سو، پاسا لائے۔ پھر اٹھیا یمن توں عراق والے پاسے، کوئی سنگتی رہندا ہے۔ بھڄدا ہی ہا، ہڑکاں فراق دیاں مریندا ہی۔ مولا فرمایا، تیں قیمتی تحفہ آکھیا مجلی، میں تیرا امام ہاں، میری مرضی شامل کر۔ گھوڑی رکھ لے۔ او ٻچہ میں ݙے جیندا نام مرتجز ہے۔ مولا قیمتی تحفہ چھوڑ کے بیمار ٻچہ کے کریسو؟ علی آہدن علاج کریساں۔ ہے مولا اس مرض دا کوئی علاج ہی ہے؟ فرمیندن حکیم چنڳا ہووے، کوئی مرض لا علاج نہیں ہوندی۔ آہدن نوکر کوں نہیں ݙسیندے کون حکیم ہے جیں مرتجز دا علاج کرݨا ہے۔ وسدی رت چالی دے پیو دیاں اکھاں وسیاں، منہ وچ نکلے جیں مرتجز دا علاج کرݨا ہے، اس حکیم دا نام ہے حسین۔ بلا خدا رحم فرماوے، اللہ تیریاں آوازاں تے رحم۔ علی حسرت کیتی میں مرتجز نوں ملݨا ہے۔ اڳے وقت دا امام، پچھے شاہ فضل، پچھے رعیت۔ او کفر دے فتوے لاوݨ والا، رافضی تے کافر سݙݨ والا۔ سردار دے پیو دی آمد تے ایویں آئے جیویں تساں پاݨی دو۔ مولا دے قدماں چ متھا رکھیا۔ امیر کن تے پیار کر کے کن نال منہ لا کے پیا فرماندا، ہݨے نال ودا سکدا۔ او رت تاں دور ہے، وعدہ تاں دور ہے، جݙاں میرے حسین تیری سین کوں لاݨا۔ بھائی جان لایا ہے مدینے۔ مولا فرمایا، اے گھوڑی رکھ لے تے ٻچہ میں۔ ایسا کہ مولا گھوڑی قیمتی ہے، ٻچہ بیمار ہے۔ فرمایا بیمار ہے تاں میں علاج کریساں ایندا علاج۔ فرمایا حکیم چنڳا ہووے، کوئی مرض لا علاج نہیں۔ حکیم دا ناں تاں ݙسو چا۔ فرمایا جے ایندا علاج کرݨا ہے، اوندا ناں حسین۔ اتھوں گھن کے مدینے آئے، ہر مصائب خوان ذاکر کوں تساں جملہ سݨیا ہوسی۔ جمعے دے ݙینہہ مسلماناں دی عید، سنگتیاں دی آمد تے سنگتی خوش تھیندے۔ ہر کوئی خوش تھیا، حسین وکھرا خوش تھیا۔ عید آلا ݙینہہ ہووے تاں نانا نواسے کوں شانے تے چڑھاوے، مدینے دیاں ڳلیاں دی سیر کراوے۔ اڄ نانے آکھیا، آ تیکوں مہر تے چاواں۔ اڄ نانا، اڄ تیری مہر تے نہیں، اڄ حسین دی مرضی ہے جو میں مرتجز دی سواری کراں۔ فرمایا جے مرتجز تے سوار ہووݨے، ہک حسرت پوری کرݨے، تطہیر آلا در کھلایا۔ بیٹی کوں دروازے سݙس، ݙو بھیݨاں امام حسین دیاں، وݙی بھیݨ ماء دے سڄے، چھوٹی کھٻے۔ علی ویکھݨ آلے، حسن ویکھݨ آلے، نانے چا کے سوار کرایا۔ ݙو چکر مرتجز سیر کرائی، نانے نواسے کوں چایا، ہاں نال لایا۔ امتیاں دی سائݨ ہے، سیداں دی دائی ہے۔ جناب فضہ، سائݨ فضہ دوڑ کے حویلی توں ٻاہر آئی، مرتجز دیاں واڳاں دا بوسہ گھدس۔ آہدی ہے تیری عظمت کوں سلام ہے، آ تیکوں ویہڑے سید آ کے۔ حیوان دے قدم بتول دی حویلی اچ آئے، بی بی تطہیر آلی چادر چائی، فضہ نوں آکھ کے جو پوائے، او جو لایا میں جنہاں چ میں اپݨے وارث علی دا کھاݨا۔ حکم بتول آئی، بی بی آہدی ہے لے کھا۔ ڈیرے آلے او بندہ مجمع چ ٻہہ کے روندا ٻیٹھا ہووے، او ذاکر دی تصویر نہیں ݙیہدا، او لفظاں نال سفر کردے۔ روندے کوں سامݨے جیندی اکھ اچ پاݨی ہووے، کوں کجھ نہیں ݙسدا۔ حیوان دیاں اکھاں، سید ساوݨ دے بدل۔ بی بی the نعلین تے متھا رکھیس، ترائے سوال کیتس، اے او حویلی نہیں جتھے ملائکہ دا پردہ؟ بی بی آہدی ہاں۔ چادر او نہیں جیندے تلے تیری ماں نہیں آ سڳدی؟ بی بی آہدی ہاں۔ جو او نہیں جیندے چ اپݨے شوہر دا کھاݨا تساں اپݨے ہتھ نال؟ بی بی آہدی، ہا۔ سئیݨ میں حیوان ہاں، ایݙی عزت جو ݙتی ہے تاں حکم۔ بی بی آہدی، حکم ہوندن وسدیاں دے، میں محمد دی بے موسمی لٹی دھی ہاں۔ تیں کیتے پہلی دفعہ میرے حسین نوں اپݨی زین وچ سوار، میں ماء ہاں، میں تیکوں لاڳ ݙتا ہے۔ سرائیکی لوگ ٻیٹھے ہو، جیڑھا لفظ لاڳ ہے نا، اے چاچو سرائیکی والے انعام دے متبادل استعمال۔ میں تیکوں انعام ݙتا، انعام اتنا وݙا ݙتا جیڑھا تیکوں محشر تک نہ بھلے۔ جے تطہیر والی چادر اچ جو کھاوݨ دی لڄ رکھیں۔ بی بی آہدی، وت بھلے نہیں۔ 61 ہجری، 10 محرم، 18 جیٹھ، دیگر the time, 9 لکھ دا رش، لکھو دا شاہراہ، مارو مارو دی آواز، چڑھیسن بھیݨاں، لہیسی عمر۔ بدل ڳئے موسم۔ 17ویں قدم تے رہوار نوں پتہ لڳا ہے جو سوار لہہ ڳئی ہے۔ ہک ہائے اتنی بلند کریں جو پردے چائے وارث میرے پڑھے، تیرے ہائے کیتے تے راضی ہو کے جاویں۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، جیڑھے نہیں ڳئے، اس ہائے دا صدقہ اللہ تینوں اسے سال کربلا لے جاوے۔ لہݨ والی جگہ ہور ہے، مقام سدرہ مقتل ہور ہے، جتھے سرخ پتھر لڳا ہویا ہے۔ دفن والی جگہ 17 قدم دور ہے مقتل کولوں۔ او جوانو، مقام صادق توں ولو سڄے ہتھ مسجد امام زمانہ بݨی ہوئی ہے۔ متاں کوئی سوچیندا ہووے حیوان گوݙی لا کے لہایا ہوسی، حسین لتھا ہوسی، تاں شیعہ احترام کریندن۔ میرا بابا پڑھدا، جنگ ودا کریندا ہا۔ ہاتف غیبی چوں آواز آئے، جنگ لئی ماء دا صبر۔ بھلا ہووے، خدا راضی ہووے یار، اللہ تیرے گریے تے رحم کرے۔ اتھے زجر تیر ماریا ہے، عالیہ دے بھرا توں زین چھٹ ڳئی۔ زمین تے نہیں آیا، 53 منٹ حسین تیراں دیاں کانیاں تے سوار۔ میں سخت مصائب کدی نہیں پڑھے، جیندا لامی مصائب ہووے، او سیدزادہ نرم تے نہیں ہوندے۔ ہک اشارہ کرینا، جیویں جیویں تیر بدن اچ لہندے ڳئے، کربلا دی ریت نواز۔ بھلا ہووے یار، بھلا ہووے، ہائے کر کے رووݨ والے۔ خدا را میں نوکر چاچا، ہر عزادار دا میں نوکر ہاں۔ حسین لتھا ہے، ملا باقر مجلسی بحار الانوار اچ لکھیا ہے، حسین دے لہݨ دی ڈھل آئی، 12000 کمان ترٹ پئی۔ ایݙا وفادار تیراں دی بارش، حسین کعبہ بݨایا، آپ حاجی بݨ کے طواف، خالی طواف لا، اپݨے بدن تے تیر جھلیندا رہیا۔ پہلے سڄے پاسے دے بھار، جݙاں سڄا پاسا پر ہویا، وت کھٻے پاسے دے بھار۔ او جوانو، نام مرتجز ہے، سݙیندے ذوالجناح ہے۔ میں تیر پڑھے، بندے حیران ٻیٹھن، کربلا جتنے حسین مارݨ والے آئے نا، ڈیرے والے آ، کوئی ہتھ نہ جیڑھا عالیہ دے بھرا واسطے نہ اٹھیا ہووے۔ کوئی تلوار مریندا ہے، کوئی پتھر، کوئی نیزہ۔ جلو کوئی شے نہیں لبھدی، او گرم ریت حسین دے زخماں تے سٹے۔ ڈیرہ غازی خان، سلطان احمد شاہ کول 5، 6، 7 جون ترائے ݙینہہ دا جلسہ ہوندے، حسامہ سادات۔ میں برآمدگی کراوݨی آئی، بھائی قربان جعفری نوحہ پڑھݨا آئی۔ اڄ یوٹیوب تے مجلس پئی ہے۔ بھائی ویݨ کیتا ہئی، میں منبر تے دہرایا ہئی، میرے حصے دی مجلس مک ڳئی۔ آہدے رضوان مارݨ آلیاں دا رش ڈھیر آیا، جیندا ہتھ ناہی اپڑدا، او مارݨ آلیاں نوں حوصلے ݙیندا ہا۔ آہدا تسلی نال مارو، ایدا عباس ماریا ڳیا۔ خدا راضی ہووے یار، ہتھ کھول چا یار۔ بندہ ہتھ کدی ماتم واسطے نہیں اٹھیندا، آہدے آئے تسلی نال مارو، عباس ماریا۔ خدا راضی ہووے، خدا راضی ہووے۔ تساں شہراں دے واسی ہو، دیوار نال دیوار ہے۔ تہاݙے ݙیرے دا، ساݙی چنانہہ دا سید رواج خان صاحب ڄاݨدن، دانش بھائی، جتھے کہیں دی زمین ہووے، بندے اتھائیں گھر پا لیندن۔ ہو تاں تساں دریا دے واسی لوگ، جتھے زمیناں ہوون، بندے اتھائیں گھر بݨا لیندن۔ اللہ نہ کرے دشمنی پئے جاوے، دشمن پھر پوے۔ جیݙا پردے آلا گھر ہووے، جیݙیاں اچیاں دیواراں ہوون، اگر بھرا پیا مریندا ہووے، بھیݨاں ٻاہر آ ویندیاں۔ پیو پیا مریندا ہووے، دھیاں ٻاہر آ ویندیاں۔ چھڑا نہیں سڳدیاں، پر منت کر لیندیاں۔ تیرا لوہے دا جگر نہیں، 9 لکھ مارݨ آلا ہے، ترائے بھیݨاں، کھلے ہوئے وال۔ عالیہ دے سر تے قرآن، آہدی ہے عمر ابن سعد چھڑا لے۔ خدا راضی ہووے یار۔ انج بندے جنازے سہیندن، انج بندے جنازے تے ویݨ کریندن۔ او جوانو ماتمیو، عالیہ منت کیتی، کسے کمینے نوں حیا نہیں آیا۔ حیوان ایݙا وفادار ہے۔ میرا بابا پڑھدا، 9 لکھ نال لڑیا ای۔ مستند روایت ہے، 39 حرامی نوں فی النار کیتس۔ زمین تے سٹیندا ہے، سر کچلیندا ہے، وت مقتل دا منہ چا کریندا ہے، آہدے مولا، مینوں کلھا لڑݨا پئے ڳیا۔ آہدے اڄ میرے نال ہک علی اکبر ہووے ہا، اڄ میرے نال ہک عباس۔ حوصلے نال، مجلس میری مکمل ہے۔ تہاݙا حکم پورا کریندے، کوئی دو چار منٹ میں زیادہ پڑھ ڳیا ہوواں، میرے تے ناراض نہ ہویا ہے۔ میں ہک روایت پڑھ کے سلام کرݨ لڳا۔ کوئی کمینہ نہیں رکیا۔ حیوان 39 حرامی نوں فی النار کر لیس۔ ݙیرے آلے ݙٹھس، میں کلھے توں عالیہ دا ویر نہیں بچدا۔ اوکھے ویلے او سڄݨ یاد آندن جیندے تے ڈھیر ماݨ ہووے۔ 1986 کراچی شہر اجمیری صاحب دا جلسہ، اس دور دا سب توں بڑا اجتماع، بکھر دی ٻاہری توں وݙا اجتماع ہئی۔ مجلس مک ڳئی ہئی، انہاں پڑھیا، اتھے آ جتھے بغیر بازواں دے غازی دی لاش، اپݨے دل دا لاش کھڑا ہلیندا، آہدا غازی جاڳ، سردار تلو۔ بھلا ہووے یار، بھلا ہووے، بھلا ہووے، سارے شامل ہو۔ عباس تکمیل مجلس واسطے ہک بند یا ݙو سطراں تے ویراں نوں منبر ݙیوݨ لڳا۔ اتھے آیا ہے جتھے حسین دا سر سجدے چا۔ او جیڑھے اول وقت دے نمازی ٻیٹھے، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ اے تسبیح جاری ہئی، کن نال منہ لایا تے جاڳ زینب ٻاہر آ۔ حسین مولا سر چایا ہے، گرم زمین ہے، قدم رکھدا ہے، پہلا چا لیندا ہے۔ غریب آہدے ول ونڄ، عام جگہ نہیں۔ آدم روندا ٹریا ہے، نوح روندا ٹریا ہے، ابراہیم روندا ٹریا ہے۔ نبیاں دی طاقت نہیں جتھے میں لتھا ٻیٹھا۔ آہدے کیویں ونڄاں، تیری ماں جو کھوایا۔ آہدی آئی 9 لکھ دے رش اچ میرے حسین نوں کلھا نہ چھوڑیا۔ اکبر دا بابا، مینوں دیر نال پتہ لڳا ہے، میری زین خالی ہے۔ آہدے میری ہتھ نہ جوڑو یار، حسین دی شہادت وچ کدی چاچا ہتھ نہ جوڑے کرو۔ تساں ہتھ جوڑو، سانوں معصوماں دی ولادت یاد۔ خدا راضی ہووے یار، ہر بندے جلال سہیلے۔ آہدے مولا میری غلطی ہے یا تیری مرضی ہے؟ حسین فرمایا، نہ میری مرضی نہ تیری غلطی، مینوں امت تیراں نال لہایا۔ آہدے امت لہایا، میں گودی لیلاں، میں پاسا لیلاں۔ جیندے ہتھ ماتم دی لکیر ہووے، ہتھ سینے گݙ کراں، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، میری نوکری ہے شامل آئی۔ میں تاں جملہ وفا دا پڑھ کے چھوڑی بیٹھا۔ میں دنیا دا سہارا ڈھیر لیا ہے۔ میں کدی رواوݨ واسطے سخت روایت نہیں پڑھی سید۔ کوئی لائی مجلس ہے، کوئی سید، کوئی میری ماں سیدزادی میرے تے اے گلہ نہ کریسی جو امتی آئی تے سخت پڑھیا سی۔ لیکن مصائب ڈیرے والے ہو، جیکوں آہدے ہی مصائب۔ او نرم کتھاں ہوندا ہے؟ بس ہک جملہ پڑھنا، او بھی روایت نہ ہوندی، میں کدی نہ پڑھدا۔ حیوان خیمے چ آیا تے دھی پیو نوں ملݨ ٹر پئی۔ ڈیرے والے ہو، اسے مجلس اچ کہیں گھر سنیاں دا ٻال ممبر تے آ کے پچھ لوے، حسین دا ذاکر، میرا بابا مجلس اچ آیا، مینوں ملدا نہیں، اعلان چا کر۔ بندے آکھسن، رضوان مصائب روک، پہلے اعلان کر۔ توں سنیاں دے ٻال دا احترام کریسیں، 4 سالاں دی بتول 9 لکھ اچ پیو نوں ودی ڳولیندی ہے۔ او جوانو، حسین دی دھی ݙٹھا ہے، ہک حرامی جیندی عمر 90 سال، جیندا ناں کتاب آلیاں انس لکھیا ہے۔ آہدی ہے، یا شیخ هل رأیت أبی، کتھائیں میرا بابا ݙٹھئی؟ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، گھوڑے توں لہہ آیا ہے۔ پہلے تعارف پچھیا ہے، تعارف پچھݨ دے بعد اس ہتھ نپ لئے۔ دل ݙکھے مینوں معاف کرائے، حوصلے نال یار، حوصلے نال۔ او جیڑھے دھیاں دے پیو یا بھیݨاں دے بھرا ہو، میں نوکر ہاں۔ چاچا، اس حجر رسالت، ہتھ نہ جوڑو، اس رخسار تے حجر ݙتا ہے، معصومہ جان پئی ہے۔ آہدی ہے، مار تلے آئی، ہݨ ݙسا میرا بابا۔ انہاں عزاداراں دے جذبات دی قدر جیڑھے میں نوکر ہاں۔ بھائی جان، اس تیر ماریا ہے، دھی پیو نوں ملݨ آئی ہے، دھی ملدی پئی آئی، چاچا اتوں قاتل آئے۔ میں کتنا مضمون چھوڑے۔ تیݙے روکݨ تے ہک جملہ شہادت دا پڑھنا۔ سیدزادہ، قاتل آئے، دھی ملدی پئی آئی، میں آکھیا۔ تہاݙے کچھی دے بزرگ ذاکراں پڑھے، ملݨا چاہندی آئی تے مل نہیں سڳدی۔ او جوانو، اڄاں دھی پیو نوں ہاں نال نہیں لایا جو قاتل آ ڳیا ہے۔ آہدے توں ٹریں یا میں ٹراں؟ جیڑھے ویکھ آیو مقام سدرہ، سرخ پتھر لڳا ہوئے، جیڑھے مقتل ویکھ آیو، اوندی جا زیادہ بݨائی نے۔ میرا بابا پڑھدا ہے، ہک ہتھ دا فاصلہ۔ اس 13 ضرباں ماریاں، دھی 13 منتاں کیتیاں۔ پہلی ضرب ماری، آہدی ہے، نہ مار، میرا تسا بابا ہے۔ اس ݙوئی ضرب ماری ہے، آہدی ہے، میرا غریب بابا ہے۔ یعنی چھت وفا دے قرآن دا علم لڳا ہویا ہے۔ اس تری ضرب ماری ہے، معصومہ فرات دوڑی ہے، آہدی ہے، ٻیٹھا ساہیاں کڈھ کڈھ قتل کریندا میرے۔